السلام علیکم ناظرین، میں فضل عباس ظفر، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل۔ اڄ اساں ڳالھ کریندے پئے ہیں ہک اینجھی برادری دی جیڑھی تقریباً چوتھی نسل توں نوحہ خوانی اور ماتم داری دے وچ آندی پئی ہے، جیندی چوتھی نسل اڄ ماتم داری اور نوحہ خوانی کریندی پئی ہے۔ اے مہیسر برادری کوٹ چھٹے توں تقریباً 3، 3.5 کلومیٹر اپݨا ابھے دے اتے انہاں دی وستی ہے، تیتری موڑ توں تقریباً 2 کلومیٹر دے اتے۔ اے انہاں دا پہلا ہک بزرگ ذاکر اہل بیت ملک اللہ ݙتہ مہیسر ہن، جیڑھے تھوڑا ٻہوں قرآن مجید پڑھے، ول تھوڑی تعلیم حاصل کیتی نے، تے اوندے بعد او تھوڑی تحقیق وچ پئے۔ تحقیق دے بعد انہوں نے شیعہ مسلک اختیار کیتا، شیعہ مذہب اختیار کیتا۔ ایں توں پہلے ایں برادری دے وݙ وݙیرے جیڑھے وی ہن، او سارے اہل سنت ہن۔ ذاکر اہل بیت ملک اللہ ݙتہ مہیسر جیلے ذاکر بݨیا، تے اوندے بعد اوں نے اپݨا بھرا، پتر اور جیڑھے قریبی برادری دے بندے ہن، انہیں کوں نوحہ خوانی توں متوجہ کیتا۔ تو انہیں نوحہ خوانی شروع کیتی، ماتم داری شروع کیتی۔ نوحہ خوانی تقریباً چوتھی نسل توں انہیں دی جاری و ساری ہے۔ کوٹ چھٹہ اور ڈیرہ غازی خان دے وچ مہیسر برادری نوحہ خوانی دے حوالے نال ڄاݨی اور پہچاݨی ویندی ہے۔ انہیں دے مختلف بزرگیں کوں دوست، احباب، شہردار، مومن دا ناں ݙے کے سݙیندے ہن۔ مومن کیا حال ہے؟ تو اوندی وجہ وی ایہا انہیں دی نوحہ خوانی اور ماتم داری ہئی۔ اڄ وی او نوحہ خوانی اور ماتم داری چلدی پئی ہے۔ ہݨ انہیں دے تہاکوں نوحے وی سݨویسوں، تے تھوڑی جہی انہیں دی تاریخ وی ݙساؤں چا میں دا، تاکہ اے معلومات رہ ونڄے۔ مہیسر برادری اصل دے وچ انہیں دی مختلف تاریخ ہن۔ ہک محرر مہا چند ہندو ہے، تاریخ لکھݨ والا جیڑھا ہے، انہاں دی کتاب ہے، تقریباً او بہت ضخیم کتاب ہے۔ اوں لکھی مہیسر اصل دے وچ قریشی اور عباسی ہن۔ ٻی ہک چھوٹی جہی کتاب ساکوں حاصل تھئی، ملی، مہیسر کون؟ اوہی عارضی جیہاں کتابچہ جیہاں ہے، اوندے وچ لکھدن جو مہیسر ہن جیڑھے، اے حضرت میسرہ دی اولاد ہن۔ میسرہ او ہن جیڑھے حضرت خدیجہ دے کاروبار دے وچ کاردار ہن، انہاں دی ڈیوٹی سر انجام ݙیندے ہن۔ بہرحال، اے موضوع تحقیق طلب ہے، تاریخ دا موضوع ہے، اے تحقیق طلب ہے۔ اے مختصر تاریخ تہاکوں اساں ݙسیندے پئے ہیں، جیڑھی او ہئی سوہارا خان، سوہارے خان دی اولاد ہئی۔ اللہ ݙتہ مہیسر جیڑھا او سوہارے خان دا بیٹا ہا۔ سوہارے خان دے ترے بھرا ٻئے وی ہن۔ تاں اللہ ݙتہ، نور محمد، حامد علی، اللہ وسائے عرف وسݨ، اے چار بھرا ہن۔ وت انہیں دیاں اولاداں چلدیاں پیاں ہن۔ تو نوحہ خوانی دی سربراہی ہے جیڑھی، او اللہ ݙتہ مہیسر دے پتر ہی کریندے ہن۔ پہلے انہاں دا بھائی کریندا اللہ وسایا عرف وسݨ خان، اوندے بعد غلام علی، تے اوندے بعد غلام عباس، غلام علی، فیض علی، غلام اکبر۔ غلام اکبر ماتم داری زیادہ کریندے ہن، غلام علی تے فیض علی ہن جیڑھے او نوحہ خوانی کریندے ہن۔ اوندے بعد ہا غلام عباس، او نوحہ خوان وی ہا، ماتم دار وی ہا، او ہک تاریخی آدمی ہا۔ اوندی سر، اوندی کلاکاری، او ہک بے مثال و منفرد ہئی۔ اڄ کل کیوں جو اللہ ݙتے خان دے بیٹے چوں ہک بیٹا بچ ڳئے، اللہ تعالیٰ اوکوں قائم و دائم رکھے، غلام اصغر۔ اڄ کل نوحہ خوانی دی سربراہی اوہی کریندا پئے، اور او تقریباً اساں اوکوں بچپن توں ݙیکھ ڄلوں، او نوحہ خوانی دے وچ آوݨ ونڄݨ، راتیں دا، ݙینہہ دا، اپݨی ڈیوٹی جیویں ہک فریضہ سر انجام ݙیویندے، ایویں ݙیندے پئن۔ اوں توں بعد چوتھی نسل جیڑھی ہے مہیسر برادری دی نوحہ خوانی اچ موجود ہے۔ ایندے وچ اللہ ݙتے مہیسر دے پتر، پوترے، ݙوہترے، ساری برادری شامل ہوندی ہے۔ انہیں دے نوحہ خوانی دے وچ درد، آواز دے وچ کرب، لہجے دے وچ غم، اور انہیں دے ماتم دے وچ سادگی اور سچائی ہے۔ اور تساں وی ݙیکھسو، تہاکوں نوحہ سݨویندے ہیں انہیں دا، تساں وی اے چیز نوٹ کریسو۔ اے ہک تاریخی برادری ہے جیندا میں اے احوال میں چاہندا ہاں۔